خالد، ده سيد برامج. يلا، ايوه يا ميسي يا بطل. اهلا. لا لا، مش ولدي، ما اعرف. شلونك؟ بس عجبني. وين لا. كنت مش أنت؟ ميسي. كنت تسوق واقف؟ ولد ما شاء الله عليه. ها؟ كنت اماني وارجنتيني. هنا هناك. اي، كنت بسوق واقف. ايش سويت في سوق واقف؟ انت من وين؟ من العراق. والله ونعم، من وين في العراق؟ من الموصل. والله ونعم بعد فيك وفي اهل الموصل، ومن احسن اللعيبة؟ احسن لعيبة هو يعني شفتهم بالبطوله، انا شفت حراس بصراحه، نفس بونو، مارتينيز حارسنا، كثير عن حراسه، مبابي، ميسي، احسن لاعبين بنزيما، كريستيانو، نيمار، هذول انا احسن لاعبين بالنسبة لي بالبطولة بصراحه، لان النهائي هذه اخر كاس العالم بالنسبة لليونيل ميسي، ولانه كبر كثير، 35 عمره. يعني لازم يلتزم. لا تخاف يا بطل، لا تخاف، ميسي ما بيخيب ظنك، صدقني بطل ميسي، ما حد يحمل كاس الا ميسي. ان شاء الله. إن شاء الله. ان شاء الله يوم الاحد يشيله، يشيله هو فرحان وهو سعيد، يعني ابتسامته تكون باينة هو يشيله.